سوٽ جي پٽ کي وڃي کير پيار. توجه رهي. اما آمنه سائڻ فرمائي ٿي ته منهنجي بدن مان نڪتا ته نور ها، ان نور جي روشني سان مون کي شام جون محلاتون نظر آيون. مان ڏٺو، چوپايا به هڪ ٻئي کي مبارڪون پيا ڏين، پکي به مبارڪون پيا ڏين، جانور به مبارڪون پيا ڏين، وڻ به مبارڪون پيا ڏين. اچو ته اما دائي حليمه کان پڇان اها ڇا ٿي چوي؟ ته محبوب ڪريم ڪائنات جي سردار جو ڪرم ڪيئن ٿيو؟ توجه رهي، اما دائي حليمه فرمائي ٿي ته ان وقت ڏڪر سالي هئي، اناج ختم ٿي چڪا ها، وڻ سڪي ويا، گاهه ختم ٿي ويا، پاڻي ختم ٿي ويو، مال، انسان بک مرڻ لڳا، اڃ مرڻ لڳا. اما دائي حليمه فرمائي ٿي مون کي به بک اڃ تي ٽي ڏينهن گذري ويا. مان پنهنجي ڀاء کي وٺي ڪري پهاڙي علائقي ۾ ويم. ان پهاڙ تي جڏهن جو چوٽي تي چڙهي ويم، اتي گاهه سڪل پيو هو، اهو پٽي کڻي آيم. جڏهن جو کڻي آئي، پيهي ڪري مان ان مان ماني پچائي ڪري مان اها ماني کاڌي، پيٽ ڍرو ڪيم. ته اما دهر مان فرمائي ٿي، منهنجي عادت هوندي هئي، پريشاني ۾، ڏک ۾، تڪليف ۾، مان الله جو شڪر ادا ڪيو، منهنجا مالڪ تنهنجو شڪر آ، تنهنجو شڪر آ، هر وقت منهنجي زبان تي اهو هوندو منهنجا رب تنهنجو شڪر آ. اما دهل مان فرمائي پيٽ ڀري جڏهن جو مان شڪر الله جو ادا ڪري ستم، خواب ۾ ڏسان ته پاڻيء جو تل آهي پر کير وانگر اڇو آ. اڃايل هيم، دل چاهيو ته ان مان پاڻي پيان ته ان تلاء مان آواز آيو ته بي بي صاحبه هي پاڻي تنهنجي لاء پي، ڍرو ڪري پي. اما دائي علي مان فرمائي ٿي جڏهن مان اهو پاڻي پي ڪري بس ڪئي. ته اهو پاڻي تلاء جو انساني صورت وٺي بيهي رهيو ۽ مون کي چوڻ لڳو، اي بي بي حليمه ٻڌاء مون کي سڃاڻي ٿي مان ڪير آهيان؟ اما دائي حليمه فرمائي ٿي، مان چيومانس نه تون ٻڌاء ڪير آن؟ مون کي چوڻ لڳو، اي بي بي حليمه ڏک ۾ تڪليف ۾ الله جو جيڪو تون شڪر ادا ڪندي آن مان الله جو شڪر آهيان. اما دائي حليمه فرمائي ٿي ته مان پڇيومانس ته ڇو آيو آن؟ چيائين ته توکي خوشخبري ڏيڻ آيو آهيان. ڪهڙي خوشخبري ڏيڻ آيو آن؟ او حليمه رب جو توکي حڪم آ مڪي وڃ، مڪي پڄندينء ته پوء توکي اتي الله جو حبيب هنج ۾ ملندو، پوء رب توکي خير ڪثير عطا ڪندو. اما رحيل مان فرمائي ٿي، جڏهن جو مان صبح اٿيم، مون کان ڳالهه وسري وئي، وري ڀاء کي وٺي ڪري ان پهاڙي جي جاء تي چوٽي تي چڙهي ويم. اتي هڪڙي پٿر مون کي چيو، اي حليمه هيڏي ڪاڏي؟ توکي ته رب جو حڪم ٿيو مڪي پاڪ وڃ الله جو حبيب تنهنجي هنج ۾ اچڻ وارو آ. اما دائي حليمه ٿي فرمائي ته پٿر جڏهن جو آواز ٻڌم مان خوف زده ٿي ڪري ان پهاڙيء تان لهي آيم گهر پهتم گهر واري کي چيم ته هل ته مڪي پاڪ هلون گهر واري چيو ته حليمه ڳالهه ٻڌ گڏهڙو به ڏٻرو آ جيڪو ساهه ۾ مري ٿو پيو کل ۽ هڏا اٿس. ۽ ڏاچي به تمام ڏٻري آ جيڪا کل ۽ هڏا جو ساهه نه ٿا کڻي سگهن ته اهي ڪيئن هلندا؟ اما دائي حليمه فرمائي ٿي مان ايلاز ڪيامانس نه هلڻو آ هوريان ڏاڍا هلنداسي منهنجا ايلاز مڃي ويو اسان تيار ٿي ڪري گهر کان نڪتاسي ته اسان جي ڳوٺ جون عورتون دايون مڪي پاڪ وڃن پيون جيئن جو مون تي نگاهه پين مون کي چوڻ لڳيون. او حليمه تنهنجا جانور به ڏٻرا، تنهنجي قسمت به ڏٻري. اما دائي حليمه فرمائي ٿي، مان چيومان، او ادي! توهان جا جانور توهان جي قسمت توهان کي مبارڪ. منهنجا جانور منهنجي قسمت مون کي مبارڪ. اما دائي حليمه فرمائي ٿي، اڃا ڳوٺ ۾ ئي هيم، هو قافلو مون کان نگاهن کان پري هليو ويو. اما دائي حليمه ٿي فرمائي ته مان اڃا ڳوٺ ۾ ئي هيم، قافلو اسان جي نگاهن کان ويو هليو. اما دائي حليمه ٿي فرمائي، جڏهن مان ڳوٺ ڇڏي گهر کان ڳوٺ کان ٻاهر نڪتم، هڪڙو پٿر منهنجي سامهون آيو، ان پٿر مان آواز آيو، بي بي حليمه! مبارڪ اٿئي، الله جو حبيب تنهنجي هنج ۾ اچڻ وارو آ. نه نه ائين نه، دل ٺاري ڪري عشق واري سبحان الله ٻڌاء. هٿ مٿي کڻي ڪري بي دستگير جو نعرو ٻڌاء. او منهنجي مهوء جا پروانو! امان دائي عليما ٿي فرمائي، اڳتي وڌيم، هڪڙو وڻ ڏٺم جيڪو زمين جي طرف جهڪي آيو. مون کي مبارڪ ڏنائين، امان دائي عليما مبارڪ اٿئي الله جو حبيب تنهنجي هنج ۾ اچڻ وارو آ. امان دائي عليما ٿي فرمائي ته مان گهر واري کي ڏٺو ته اهو به ڏسي ٿو يا نه، اهو ٻڌي ٿو يا نه. جڏهن جو اڳتي وڌيم هڪڙو پٿر ڏٺم، ان پٿر مون کي مبارڪ ڏني ته مان گهر واري کان پڇا ڪئي ڀلا تون ڪا شيء آواز ٻڌين ٿو؟ گهر واري چيو نه. اڳتي وڌيم هڪڙو وڻ جهڪي ڪري مون کي مبارڪ ڏنائين ته حليما توکي مبارڪ الله جو حبيب تنهنجي هنج ۾ اچڻ وارو آ. مان گهر واري کي نهاري ڪري چيومانس ته ڪا شيء نظر اچي ٿي. ائين ٻه ٽي چڪر جو پڇا ڪئي مانس ته مون کي چوڻ لڳو اي حليما طبيعت صحيح ته اٿئي؟ ڇا ٿيو ٿي؟ عجيب عجيب ڳالهيون ٿي ڪري. ڪنهن مهل چوين ٿي آواز ٻڌڻ ۾ اچئي ٿو، ڪنهن مهل چوين ٿي ڪا شيء نظر ۾ اچئي ٿي. پر امان دائي عليما ٿي فرمائي ته مون کي منع ٿيل هئي ته ٻئي کي به ڳالهه نه ٻڌائجان، پنهنجي گهر واري کي به نه ٻڌائجان ته الله جو حبيب منهنجي هنج ۾ اچڻ وارو آ. امان دائي عليما ٿي فرمائي جڏهن مڪي پاڪ جي قريب پهتم. اهي عورتون موٽيون پيون اچن. مون کي ڏسي ڪري چوڻ لڳيون، حليما! اسان اميرن جا، تاجرن جا، وزيرن جا ٻار کڻي آيون آهيون ۽ هڪڙو نالي محمد يتيم ٻار ڇڏي آيون آهيون. او منهنجي محبوب جا پروانو! اما دائي حليما ٿي فرمائي ٿي، توهان کي اميرن جا ٻار مبارڪ، وزيرن جا ٻار مبارڪ، تاجرن جا ٻار مبارڪ، مون کي الله جو حبيب مبارڪ. اما دائي حليما ٿي فرمائي ته مان جيئن جو ڪعبة الله جي مڪي پاڪ جيئن جو پهتم، مڪي پاڪ جو پهتم ته سهڻو عبدالمطلب ڄڻ منهنجي انتظار ۾ بيٺو هو. مون کي چوڻ لڳي ته مائي صاحبه پنهنجو تعارف ته ڪراء. مان چيومانس منهنجو نالو حليم آهي. سعد قبيلي جي آهيان. سهڻي عبدالمطلب فرمايو اي حليمه مبارڪ اٿئي الله جو حبيب تنهنجي هنج ۾ اچڻ وارو آهي. مدح حليمه ٿي فرمائي ته مون کي سهڻي عبدالمطلب فرمايو ته اي حليمه! هلي آ ته توکي امان بي بي آمنه سان ملايان. امان دائي حليمه ٿي فرمائي ته جيئن جو سڻي عبدالمطلب وٺي ڪري امان آمنه سان ملايو. امان آمنه سائڻ کي منهنجو عرض ڪرڻ هو امان مهرباني ڪري اهو شهزادو ڏيکار. امان سائڻ فرمائي ته امان دائي حليمه ٿي فرمائي ته امان آمنه مون کي چيو اي حليمه چيومانس جي قربان وڃان. حليمه ويهه. مان ويٺم. اما آمنه سائڻ فرمايو ته اي حليمه! ان ننڍڙي شهزادي جو مان توکي تعارف ڪرايان. اما دائي حليمه فرمايو ته مان چيومانس اما ان جو تعارف ڪراء. اما آمنه سائڻ فرمائي ٿي او حليمه! جڏهن منهنجي پيٽ ۾ آيو ته مون کي خبر ڪو نه هئي. قريش خاندان جا جانور صبح جو ٻاهر نڪتم، اهي جانور چرن پيا، چرڻ ڇڏي ڪري منهنجي سامهون اچي ڪري سپ بسپ ٿي ڪري چوڻ لڳا، اما آمنه مبارڪ اٿئي، الله جو حبيب تنهنجي پيٽ ۾ اچي ويو آ ۽ ان چوپاين بلند آواز سان چيو، الصلوة والسلام عليڪ يا رسول الله. اما آمنه سائڻ فرمائي ٿي، او حليمه! اڳتي وڌم هڪڙو پٿر ڏٺم ان مون کي مبارڪ ڏني، ان مبارڪ ڏني ته اما آمنه مبارڪ اٿئي الله جو حبيب تنهنجي پيٽ ۾ اچي ويو آ ۽ ان پٿر بلند آواز سان چيو، الصلوة والسلام عليڪ يا رسول الله. اما دائي حليمه ٿي فرمائي ته اما آمنه سائڻ فرمائي ته حليمه اڳتي وڌيم هڪڙو وڻ ڏٺم جيڪو زمين جي طرف جهڪي آيو. مبارڪ ڏنئي اما آمنه مبارڪ اٿئي الله جو حبيب تنهنجي پيٽ ۾ اچي ويو آ ۽ ان بلند آواز سان چيو الصلوة والسلام عليڪ يا رسول الله اما دائي حليمه ٿي فرمائي ته اهي مبارڪون پٿرن کان مان به وٺندي پئي اچان وڻن کان مان به مبارڪون وٺندي پئي اچان بس جيئن جو اما ڳالهه ڪئي چيومانس او اما دير نه ڪر ان رحمتن واري جو ديدار ڪراء. اما دائي حليمه ٿي فرمائي ته اما اشارو ڪيو مان اڳتي وڌيم. جيئن جو قريب آيم ته مٺڙو اهڙو ته گوگڙو پيا هڻن، مان بي تاب ٿي پيم، بي تاب ٿي ڪري ڪپڙو جو هٽايو، اما دائي حليمه ٿي فرمائي، مان جو هونء ته گوگڙو پيا هڻن، پر ڪپڙو جو هٽايو، اک کلندي وئي، لب چرندا ويا، آسمان روشن ٿيندو ويو. اما دائي حليمه ٿي فرمائي ته منهنجو سڄو پاسو کٻو سڄو پاسو سڪل هو. انهن مان به منهنجي منهن جا پروانو اما دائي حليمه ٿي فرمائي ته منهنجي ڇاتيء مان به کير وهڻ شروع ٿي ويو. کڻي ڪري سيني سان لائي دل ۾ خيال ٿيو ته منهنجو گهر وارو متان انڪار ڪري. اها ڳالهه ذهن ۾ جڏهن جو آئي ته مان مايوس ٿي ويم. اما آمنه کي ڪريمن جي جهولي ۾ ڪريم جهولي ۾ ڏئي ڪري چيومانس، اما هي وٺ مان پنهنجي گهر واري سان ملي اچان. جيئن جو گهر کان ٻاهر نڪتم، چائوٺ کان پير رکندي ويم ته منهنجو گهر وارو ٻئي هٿ مٿي ڪري سڏي پيو، او حليمه هيڏي ته آ، هيڏي ته آ. چيومانس، اي ڇا جي ڪري ٿو دانهون ڪرين، ڇو ٿو رڙيون ڪرين؟ مون کي چوڻ لڳو، او حليمه! اڃا ديدار ڪو نه ڪيو آ، اهڙو رحمتن وارو آ، رڙ ڪري انهي جي ڪري توکي سڏ ٿو ڪيان، جيڪا ڏاچي ساهه ۾ مري پئي، گڏهڙو ساهه ۾ پري مري پيو، هاڻي ٻئي جانور ڏس ٿلها متارا ٿي پيا آهن، ڏاچيء جي ٿڻن مان کير وهي ٿو پيو، بس ٿيڻ جو نالو ئي ڪو نه ٿو. هينئر دل ٺاري ڪري چئو سبحان الله. او منهنجي وهوء جا پروانو! امان ته حليمه ٿي فرمائي ته مون کي گهر واري چيو ته حليمه وڃ دير نه ڪر ان رحمتن واري جو ته مون کي ديدار ڪراء. امان ته حليمه فرمائي ٿي مان موٽي آيم امان آمنه کي چيم امان هاڻي مهرباني ڪر ڏي ته کڻي وڃان. امان آمنه سان نه حليمه ويهه اڃا ويهه ۽ ڏسان توکي پسند ڪري ٿو يا نه. امان ته حليمه فرمائي ته امان ڪيئن پسند ڪندو. اما آمنه سان فرمايو ته عليما کير پياريس جي پيتئين توکي پسند ٿي. اما ته عليما فرمائي ٿي ته مان يڪدم کڻي ڪري ڪريم رحمت للعالمين کي کٻي پاسي تان کير پيارڻ جو ارادو ڪيو پاڻ منهن ڦيرائي ڇڏيائون مان مايوس ٿي ويم ته مون کي پسند شايد نه ڪيائون. اما آمنه سائڻ فرمايو حليما لڳي ٿو توکي ٻيو ٻار به آهي جيڪو کير پياڪ آ. اما دائي حليمه فرمائي ٿي، ها اما، منهنجو ٻچو آهي کير پياڪ آ. اما دائي حليمه ٿي فرمائي ته اما آمنه سائڻ فرمائي ته اي حليمه! هي اهو رحمتن وارو آ جو ٻئي حق ٻئي جي حق کائڻ وارو ناهي. اما دائي حليمه ٿي فرمائي ته اما آمنه جو ائين چوڻ مان سڄي پاسي ڏانهن جڏهن جو کير پيئڻ جو ارادو ڪيو ته پاڻ بلند آواز سان چيو بسم الله پڙهي ڪري کير پيئڻ شروع ڪيو. اما آمنه مبارڪ ڏني اي حليمه مبارڪ اٿئي توکي پسند ڪيائون. پوء سردار علي شاهه عرض ڪري منهنجي هوء جا پروانو اما دائي حليمه ٿي فرمائي ته جڏهن هاڻي مان کڻي ڪري واپس موٽيم. ته جيڪي منهنجا جانور ڏاچي ۽ گڏڙو هلي نه پيا سگهن، هاڻي مان ته واڳون ڇڪيان ٿي پئي، پر بيهڻ جو نالو ئي ڪونه ٿا کڻن. امان دائي علي مهدي فرمايو، جٿي منهنجي نگاهه پهچي پئي، اتان اک ڇنڀ ۾ ڪراس پيا ڪن. امان دائي علي مهدي فرمايو ته جيئن مڪو پاڪ ڇڏي هليم ته ٻڪريون چرن پيون، انهن چرڻ ڇڏي ڪري منهنجي سامهون اچي ڪري مبارڪ ڏنو. امان دائي حليمه مبارڪ اٿئي، الله جو حبيب تنهنجي هنج ۾ اچي ويو آهي. هاڻي هيڏي توجه، جيڪو چوي ٿو نبي کي سڀاڻي جي خبر ناهي، نبي کي علم ناهي، ته سردار علي شاهه انهن کان سوال ٿو ڪري ته نبيء جي ڪري الله تبارڪ و تعالي چوپاين جانورن کي علم ڏي، اما آمنه جي بطن ۾ محبوب اچي ويو آ، اما دائي حليمه جي هنج ۾ اچڻ وارو آ، جڏهن هنج ۾ آيا ته اما دائي حليمه مبارڪ اٿئي تنهنجي هنج ۾ اچي ويو آ، پٿر مبارڪون ڏين، حيدر ڪرار شير خدا کان روايت آ، حيدر ڪرار شير خدا فرمايو ته محبوبن ڪريمن سان مڪي پاڪ جي پهاڙي علائقي مان گذر ٿيو، ڪريم فرمايو حيدر هن پٿر کي ته نهار، مان پٿر کي ڏٺو ته حيدر ڪرار شير خدا فرمايو ته محبوب ڪريم ڪائنات جي سردار.